ناظرين السلام عليڪم سگهڙ سلسلي جي اڄوڪي پروگرام ۾ سگهڙ محمد يوسف ڀٽيء سان گڏ آئون آهيان هن پروگرام جو ميزبان عبدالستار ميربحر. ادا محمد يوسف ڀٽي اسان اوهان کي هن پروگرام ۾ ڀليڪار چئون ٿا. ڀلا ناظرين کي اڄ ڇا ٿا ٻڌايو؟ سائين سڀ کان پهريون ته مان لطيف سرڪار جي هن بيت سان وري ورندو واء وري وسندا مينهن سڄڻ ملندا سڄڻن سان نوان لڳندا نينهن وڇوڙي جا ڏينهن رهي رهندا ڪيترا اسان جي هن ويب چينل کي ڏسندڙ جيڪي به ڏيهه پرڏيهه وارا دوست آهن سڀني کي سگهڙ محمد يوسف ڀٽي جي طرفان السلام عليڪم حق موجود سائين منهنجا اسان جي سگهڙائپ جا ته تمام گهڻا فن آهن ڏور هجي ٻجهارت هجي ڏٺ پرولي هجي ته عرض آهي اهو ته پهريون ته ٻجهارت جي شروعات آ ته وکر نالو ڪر، متان اڳيئون لوهه جي ٿئي. سائين منهنجا وکر ٿيندو عمل، نالو ٿيندو صالح، لوهه جي ٿيندي پڪڙ. عرض آهي ته وکر نالو ڪر، متان اڳيئون لوهه جي ٿئي او انسان عمل صالح ڪر، متان اڳيئون الله جي پڪڙ ٿئي. اڃا عرض آهي سائين ته هي سنڌ جو هر شهر شاندار آ، ڪراچي ۾ سمونڊ تي ڇا سنسار آ، پر ٺٽي ۾ بادشاهي وري مسجد مزيدار آ. بهاري آ بدين ۾، جيڪو لاڙ لڄادار آ، مزو ميرپور خاص ۾، هو به هلڪو هوادار آ، سهڻا ماڻهو سانگهڙ جا، جت رڳو پيار ئي پيار آ، پر سونهن ۾ سڀن کان وڌ وري نوابشاهه نروار آ. سبحان الله واه سائين واه واه. سائين حيدرآباد جي حسن جي، ٿي پري پري پچار آ، ڪاشي اجرڪ کانڌي جي ڪري، ٿي هالن جي هاڪار آ، مٺڙا ماڻهو موري جا، جن وٽ پيار هي پيار آ، پر نوان نظارا نوشهرو فيروز جا، هت وڻن جي وڻڪار آ، روح ٺري ٿو راڻيپور ۾، جت بزرگن جي بازار آ، تعليم تيز ٿي خيرپور ۾، وري ڪاليجن جي قطار آ، گهوٽڪي به گهٽ ناهي، سائين هن جو وڌ وقار آ، سکر ۾ وري سڀ کان وڏو ٿيندو واپار آ، جوڌا جوان جيڪب آباد جا، جو هر ڪنهن وٽ هي قلم جو هٿيار آ، پر اٺن درن وارو شڪارپور وري شهر شاهوڪار آ. واه ادا يوسف واه واه واه. هجئي ناڻو ته گهم لاڙڪاڻو. سائين هتان جو زيتون به ذائقي دار آ. قمبر کي عنبر ڪيو منهنجو مرشد حسين جيڪو حبيب جو حبدار آ. دودا دلير ماڻهو دادو جا جن جو ڏيهن ۾ ڏهڪار آ. ڏک سور لهن ٿا سيوهڻ ۾ جت مروند جي ته مزار آ. هن ڀونء ڀلاري ڀٽائيء جي تي بس قرار هي قرار آ. ساري سنڌ تي راضي رب ستار آ. اهو غدار آ سو ڀلا جيڪو سڄڻ ناهي سنڌ جو جيڪو سڄڻ ناهي سنڌ جو. واه واه محمد يوسف ڀٽي واه ڏاڍو سهڻو ٻڌايو واه سائين واه سبحان الله. عرض آهي ته واه ڙي واه موبائل هر ڪو آ تو تي قائل قدرت جي ڪمال تي انسان جي اعمال تي ننڍي وڏي جي خيال تي مرد عورت جي مثال تي توڙي چؤطرف مهنگائي جو آ چانس ٿورو گهڻو هر ڪنهن جي موبائل ۾ هوندو بيلنس ان سان هي روح جي راحل هر ڪو آ تو تي قائل واه ڙي واه موبائل تنهنجا عاشق تو لاء بيتاب تون آ من موهيندڙ ماهتاب توسان نوڪر توسان نواب تنهنجي هوندي ٿو جهدئون اچي جواب تو ۾ مووي تو ۾ رڪارڊ توسان ڊاڙون توسان ٻٽاڪ عاقل هجي يا جاهل هر ڪو آ تو تي قائل واه ڙي واه موبائل. واه ادا يوسف واه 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 ڏاڍو ٻڌايو تو واه سائين واه. تنهنجي ضرورت وک وک، هي ٻارڙن جو به توسان عشق، ڪي ڳالهائن سر عام، ڪي ڳولين لڪ، ڪن جو ڪم ڪلاڪن سان، ڪي وري جهٽ پلڪ، ڏس اها ننڍي وڏي جي چال، سائين ڳالهائڻ کان تپ رڳو مسڪال تي هوندي مسڪال، انهي سڃائي ۾ سڀڪو ٿيو سائل، هر ڪو آ توتي قائل، واه ڙي واه موبائل، تون ٻنيء تي واهه تي، آهين گاهه وارن سان گڏ، ڪڙمي ڪمدار هجي يا ڏاهو ڏڏ، نقصان کان وڌ تو ۾ فائدو، جو تنهنجو سڏ ۾ آهي سڏ، انڌا هن توکون سوا، دڪاندار واپاري، ڏينهن هجي يا رات انڌاري، رڳو نيٽ ورڪ نه هجن نائل، هر ڪو آ تو تي قائل، واه ڙي واه موبائل. واه واه محمد يوسف ڀٽي واه. چنڊ تي وڃي پهتو اڄ جو انسان، هر روز نوان ٽانور، روز نوان نيشان، دشمن کي اهو ڪک ۾ لڳو ڪان، جڏهن علم عقل سان پر ٿيو پاڪستان، تو ۾ چاهت تو ۾ راحت، توسان هلت توسان چلت، رڳو آواز نه هجي دٻايل، هر ڪو آ تو تي قائل، واه ڙي واه موبائل. سائين ائين ڪڏهن ٿئي ها ڪون، هي ڪمپيوٽر جي اچڻ سان سونپجي پيو سون، ڪنهن وٽ ٽيلينار، ڪنهن وٽ موبلنگ، ڪنهن وٽ آ يوفون، تنهنجي اچڻ سان ٽٽي ويا سڀ ٽيلي فون، ڀٽي يوسف جي ٻڌ راء، ضرورت آهر تون ڀلي ڳالهاء، هرون ڀرون ڦري نه ڪر فائل، هر ڪو آ توتي قائل، واهه ڙي واهه موبائل، واهه ڙي واهه موبائل. واھ واھ محمد يوسف ڀٽي واھ ڏاڍو سهڻو ٻڌايو واھ سائين واھ سبحان الله. سائين هي سينگار آ ڪريم محمد جي شان ۾ جيڪو مهينو به هلي ٿو پيو ته عرض آهي ته اڄ نبي اسان جو آيو وائي وات ٿي وئي ڪريا ڪوٽ ڪفر جا هي تجلات ٿي وئي جبرائيل ڊوڙي يڪدم جاء جوڙي آيو سيد جي صحبت ۾ پرڀات ٿي وئي جنهن رات ٿيون رهاڻيون پي ملڪن ڪيون ڪهاڻيون حورن ٻڌا ڳانا مٺي لات ٿي وئي بس يڪو يوسف ڇا تعريف ڪري سائين جڏهن نه نور سان نور گڏيو تڏهن ته 18 ورهين جي رات ٿي وئي. سبحان الله واه سائين واه واه ڏاڍو ٻڌايو اٿو. ناظرين اميد ته اوهان کي اڄوڪو پروگرام پسند آيو هوندو وري ملنداسين ايندڙ پروگرام ۾ تيسيتائين الله واهي.